السلام علیکم میرے پیارے دوستو، یوٹیوب والے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے؟ امید کرنا اللہ تعالیٰ دے فضل و کرم نال تساں خیریت سے ہوسو۔ الحمدللہ اساں ٹھیک ہیں۔ ساݙا اے گبول ولاگ دے ناں دا جیڑھا چینل ہے، ایکوں سبسکرائب کریسو، شیئر کریسو، لائک کریسو اور اساݙے ایں ویڈیو کوں پورا ݙٹھا کرو۔ تے اساں اے چینل نواں نواں بݨایا ہے تے سبسکرائب کرݨ والے ٻہوں، مقصد ہے اساݙی عزت افزائی کریندے پئن۔ اللہ دی مہربانی نال سبسکرائب وی کریندے پئن، ݙیہدے پئن تے اساں انہاں دے مشکور وی ہیں۔ تے اساں ایں ٹائم ایویں تھوڑا جیہاں اساں آکھیا اپݨے یوٹیوب والے دوست نال الا گھنوں۔ تے مختصر تہاݙے نال اسوں زیادہ ٹائم اساں نہ گھنسوں، لیکن ایہو کجھ ہے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر وی کرݨے اور نال آئیکن والا ٹلی والا جیڑھا بٹن آہدوں تے اوں بٹن کوں زور ݙیوݨے تاکہ اساݙا آوݨ والا ویڈیو تہاݙو آ ویسن۔ تے اساں جیڑھی اپلوڈ ویڈیو کریسوں او تہاݙے تک پہنچ ویسی۔ اور اوندے بعد اساں ایں ٹائم اپݨے علاقے دے وچ ٻیٹھے آئے ہیں تے اساں زیادہ وقت نہیں گھنݨ چاہندے۔ اساں تھوڑی جہی عرض کرݨ چاہندے ہیں کہ اپݨے دوستیں کوں، یوٹیوب چینل آلیاں کوں، جیڑھے اساݙے ایں چینل کوں ݙیہدن، ایں چینل کوں پورا دا پورا ݙٹھا کرو اور ایں چینل کوں زیادہ کنوں زیادہ سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو اور اینکوں پورا ݙٹھا کرو۔ اساݙی اے گزارش ہے کہ اپݨے دوستیں کنے، اور اساں انہیں تے ٻہوں خوش وی ہیں کہ اساکوں سپورٹ وی کریندے پئن اور مزید سپورٹ وی اساݙے نال کریسو۔ اور ایں سلسلے دے وچ اساں تہاݙے نال تھوڑی جہی گفتگو کرݨی ہئی۔ تے اساں سوچے اڄ سویر دے سجھ ٻہہ کے اپݨا انہیں دوست نال گفتگو کر گھنوں تے حال وال وی کر گھنوں۔ اور ایں کنے علاوہ اساں ایں کنے وی چنڳیاں چنڳیاں ویڈیو گھن آسوں۔ تے اساں ہیں نویں نویں، ساکوں طریقہ کار سروں کوئی نہیں۔ اساکوں جیویں ݙاند دے بھنی ترٹی ویڈیو اساں کر گھندے ہیں۔ بعض اوقات اساں اردو وچ وی الا گھنسوں اور سرائیکی اساݙی زبان ہے، اساں سرائیکی زیادہ ڳالھ کریندے ہیں۔ تے اساں تھوڑا جیہاں اپݨا علاقہ وی تہاکوں اڳے وی ݙکھا چکے ہیں، مزید وی علاقہ ݙکھیندے ہیں۔ اساݙے نال ایویں رہ ویسو۔ اساݙے چینل کوں سبسکرائب لازمی کرݨے، شیئر وی کرݨے، لائک we کرݨے، تہاݙی سپورٹ دی ضرورت ہے اساکوں۔ تے ساݙا اے چینل الحمدللہ جیڑھے چینل کوں سبسکرائب کریندے پئن، شیئر کریندے پئن، لائک کریندے پئن، ݙیہدے پئن، اے ٹائم پورا جیڑھا ہے نا ویڈیو اساݙی پوری کوں پوری ݙٹھی کرو، کیونکہ ساݙا واچ ٹائم we ودھ ویسی۔ تے ساݙے سبسکرائب کرݨ والے دوستاں دا اساں ولا وی مشکور ہیں کہ ساݙے چینل کوں سبسکرائب کریندے پئن تے لائک we کریندے پئن، ݙیہدے وی پئن۔ اور الحمدللہ کافی دوست دیاں کالاں وی آئن کہ ماشاءاللہ، جیڑھا نا تساں چینل بݨا گھدے تے اساں وی تیݙے نال ہیں تے اساں انہیں دوستاں دا وی مشکور ہیں۔ اور ساݙے نال اپݨا بسمہ لائف آفیشل چلدی پئی ہے تے انہیں دے وی مشکور ہیں کہ اساݙے نال او تعاون کیتے۔ تے باقی اساں سارے دوستیں دے، یعنی کہ جتنے جتنے دوستیں اساݙے نال تعاون کیتے، سبسکرائب کیتے، لائک کیتے یا شیئر کیتے، اساں پھر وی مشکور ہیں۔ اساں ایہو اساں تہاݙے نال گفتگو کرݨ چاہندے ہاسے، اساں شکریہ ادا وی کرݨ چاہندے ہاسے۔ تے سویرے دے ٻہہ کے اساں تھوڑا جیہاں حال وال ایویں کرݨ چاہندے ہاسے۔ تے ساݙے چینل کوں ایہا اساں ولا ولا آکھسوں کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر وی کریسو، لائک we کریسو، اور نال اے بٹن جیڑھا کھڑے گھنٹی والا، جینکوں اساں ٹلی والا بٹن آہدوں، تے اوندے اتے زور ݙتا کرو، کیونکہ آل دے اتے زور ݙتا کرو، کیونکہ ساݙیاں آوݨ والیاں ویڈیو جتنا وی ہوسن او تہاݙے کنے پہنچ ویسن، اور اساں کوشش کریسوں کہ اساں آوݨ والی ویڈیو کنے ٻہوں اچھی گھن آسوں، ٻہوں پیاری گھن آسوں، اور کوشش کریسوں کہ تہاکوں بھا ویسی۔ تے اساں ایں ڳالھ دے اتے دوستیں کنے اجازت منگدے ہیں۔ انشاءاللہ اڳلی ویڈیو اچھی کنے اچھی گھن کے اوسوں۔ اپݨا خیال رکھیسو۔ اللہ حافظ۔